салом тамошобинони гиромӣ, нашри навбатии барномаи дар мавзӯи рӯз оид ба Қонуни Ҷумҳурии Тоҷикистон дар бораи афв ҳамчун падидаи инсондӯстӣ дар сиясати давлатӣ манзури шумо мегардад. Қонуни Ҷумҳурии Тоҷикистон дар бораи афв нисбат ба 18038 нафар татбиқ мегардад. Аз ин шумора зиёда аз 11000 нафар аз ҷазоҳои маҳрумӣ аз озодӣ ва дигар намудҳои ҷазо озод шуда, муҳлати ҳазорон нафари дигар кам карда мешавад. Дар паси ин рақамҳо тақдири ҳазорон инсон, умеди ҳазорҳо модару падар, ҳамсар ва фарзандон нуфта аст. با مقصد تحلیل و بررسی موضوع عفو همچون پدیده انساندوستی در سیاست دولتی با استودیا وکیلان مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان مدینه بابایان و میرشکر جلالزاده را دعوت نمودیم. به نظر شما قبول قانون عفو با مناسبت جشن 35 سالگی استقلال دولتی چه رمز دارد و چه هویت را افاده کرده میتواند؟ تشکر زیاد. به استقبال جشن مقدس 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان با اقدام پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان پیشنهاد گردیدن لایحه قانون جمهوری تاجیکستان درباره عفو و مناسبت این جشن عمومی ملی بسیار رمزی می باشد. در حقیقت استقلالیت دولتی برای مردم عزیز تاجیکستان بسیار یک پدیده مقدس است و هدف پیشوای معظم ملت با پیشنهاد نمودن لایحه قانون جمهوری تاجیکستان درباره عفو در آن عبارت است که نفرانی که به قانون شکنی دست دادند یا این یا آن سندهای معیاری حقوقی را طلباتش را ویران کردند، از جانب قانونگذار برای کم کردن مهلت جزا و یا از اجرای جزای جنایتی آزاد نمودن نفرانی که جنایت سبک صادر کردند. در واقع در کنستیتوسیای جمهوری تاجیکستان حقوق و آزادی‌های انسان ارزش عالی اعتراف شده است و کنستیتوسیای جمهوری تاجیکستان را همچون دولت اجتماعی اعلان کرده است و هدف دولت اجتماعی اعلان کرده این تاجیکستان یعنی که تامین نمودن برای شهروندان این زندگی شایسته است و قبول قانون عفو هم به خاطر مهیا نمودن شرایط ارزنده برای شهروندان است. به همین خاطر می‌خواستم دایر به مقصد، ماهیت و هدف قانون جمهوری تاجیکستان درباره عفو نظر خویش را بیان می‌نمودید. قبول قانون جمهوری تاجیکستان درباره عفو افاده سیاست انسان دوستانه پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان بوده. به شخصانی که دست به جنایت زدند امکان می‌دهد که اصلاح شوند، به نزد نزدیکان و پیوندان خویش برگردند، به کار و مشغولیت سازنده مشغول شوند. عفو عنعنه نیک دولتداری تاجیکان و نشانه سیاست انسان دوستانه دولت است. انسان دوستی همچون یکی از ارزش‌های بنیادی و پرینسیپ‌های محوری دولتداری معاصر در سیاست حقوقی جمهوری تاجیکستان جایگاه مخصوص را اشغال می‌نماید. این ارزش عمومی بشری در زمینه طلبات کنستیتوسیای جمهوری تاجیکستان، هدف‌های دولت اجتماعی و احترام حقوق و آزادی‌های انسان تشکل یافته در قانونگذاری، فعالیت مقامات دولتی و عملیه حقوق تطبیق کنی پیوسته تجسم می‌یابد. محض توسط تطبیق سیاست انسان دوستانه دولت می‌کوشد که میان ضرورت حفظ ترتیبات حقوقی و تامین حقوق و منفعت‌های قانونی شهروندان توازن عادلانه برقرار نماید. در این زمینه اندیشه افضلیت ارزش انسان، حفظ شأن و شرف، احترام حقوق کنستیتوسیونی و فراهم آوردن شرایط مساعد برای اصلاح به یکی از سمت‌های مهم سیاست دولتی تاجیکستان تبدیل یافته است. در این زمینه در سلسله قانون‌های عفو، قانون نو جمهوری تاجیکستان درباره عفو همچون 18مین سند بشردوستانه که در دوره صاحب استقلالی قبول می‌گردد، ادامه منطقی سیاست انسان محورانه دولت به حساب می‌رود و با تشبث پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان تهیه و پیشنهاد شده است. در واقع قبول قانون جمهوری تاجیکستان درباره عفو در چنین یک وضعیت مرکب جهانی سری وقتی است و اعتماد و باوری مردم را نسبت به سیاست و نسبت پیشرفت دولت باز هم مستحکم‌تر می‌گرداند. در دوران صاحب استقلالی 18 مرتبه سندهای عفو قبول و مورد عمل قرار داده شده است که قانون نوبتی قبول شده
18 санади башардӯстонаи пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон ҷиҳати амалӣ намудани принсипи инсондӯстӣ мебошад. қонуни мазкур бо мақсади ба ҳаёти осоишта баргардонидани гурӯҳи шахсоне ки ҷиноят содир намуданд таҳия гардида дар он меъёрҳои ба танзим дароварандаи масъалаҳои аз ҷавобгарии ҷиноятӣ озод кардани шахсони ҷиноят содир намуда ва кам кардани муҳлати ҷазои адонагардидаи маҳкумшудагон пешбинӣ шудааст ки он ба зиёда аз 18 000 нафар шахсони ҷиноят содир карда татбиқ карда мешавад. қонуни мазкур аз 22 модда иборат буда муқаррароти моддаҳои аз 1 то 5 он ба танзими ҳуқуқии масъалаҳои аз ҷавобгарии ҷиноятӣ озод намудани гумонбаршавандагон, айбдоршавандагон, судшавандагон ва аз муҳлати боқимондаи адои ҷазо озод намудани маҳкумшудагон бахшида шудаанд. аз рӯи шумораи фарогирӣ бо татбиқи моддаҳои мазкур тақрибан 11035 нафар аз ҷумла 4263 нафар аз ҷойҳои маҳрумӣ аз озодӣ, 3050 нафар аз муассисаҳои сукунатӣ, 3992 нафар аз ҷазоҳои дигари ба маҳрумӣ аз озодӣ алоқаманд буда аз адои боқимондаи ҷазо озод карда мешаванд. ҳамчунин муҳлати ҷазои адонагардидаи 6733 нафар маҳкумшудагон кам карда мешавад. дар сиёсати давлатии ҷумҳурии тоҷикистон таваҷҷӯҳ ба занон ва ноболиғон хоса нигаронида шудааст. аз ин лиҳоз нисбати занон ва ноболиғон дар моддаҳои 1, 5, 8 ва 9 қонуни мазкур бартариҳо пешбинӣ шудааст. айни замон дар муассисаҳои ислоҳӣ 507 нафар занон адои ҷазо доранд ки нисбат ба ҳамаи онҳо санади мазкур татбиқ гардида 248 нафар ё 48.9% аз адои боқимондаи ҷазо озод шуда, нисбати 259 нафар ё 51% муҳлати адои ҷазо кам карда мешавад. дар муассисаи тарбиявӣ 134 нафар ноболиғон адои ҷазо доранд ки аз онҳо 99 нафар ё 73.8% аз адои боқимондаи ҷазо озод гардида, нисбати 35 нафар ё 26.1% муҳлати адои ҷазо кам карда мешавад. дар паси ин рақамҳо тақдири ҳазорони инсон, умеди ҳазорҳо модару падар, ҳамсар ва фарзандони онҳо нуҳуфтааст. ин иқдом аз таваҷҷӯҳи махсуси давлат ба ҳифзи оила ва тарбияи насли наврас шаҳодат медиҳад. зан ҳамчун сутуни оила ва тарбиятгари фарзандон нақши муҳим дорад. аз ин рӯ фароҳам овардани имконият барои бозгашти ӯ ба зиндагии осоишта метавонад ба устувории оила ва ҷомеа таъсири мусбат расонад. ҳамчунин татбиқи афв нисбат ба ноболиғон аз сиёсати дурбинонаи давлат дарак медиҳад. ҷавононе ки дар синни наврасӣ ба иштибоҳ роҳ доданд бояд имкони ислоҳ шудан ва дубора ворид шудан ба ҳаёти муқаррариро дошта бошанд. ин амал на танҳо раҳму шафқат нисбат ба онҳост, балки сармоягузорӣ ба ояндаи ҷомеа мебошад. бояд қайд намуд ки ба ҳолати 2 июни соли 2026 дар пешбурди мақомоти таҳқиқ, тафтиши пешакӣ ва суд 3283 парвандаи ҷиноятӣ нисбати 3707 нафар мавриди баррасӣ қарор доданд. шуда истодааст ки аз онҳо 1771 нафар айбдоршавандагон ва судшавандагон дар тавқифгоҳҳои тафтишотӣ нигоҳ дошта мешаванд. аз ҷумла дар пешбурди мақомоти таҳқиқ ва тафтиши пешакӣ 2014 парвандаи ҷиноятӣ нисбати 2214 нафар, аз ин шумора 156 нафар занон, 36 нафар ноболиғ ва суд 1269 парвандаҳои ҷиноятӣ нисбати 1493 нафар мавриди баррасӣ қарор доранд. шахсони аз беэҳтиётӣ ҷиноят содир намуда ба истиснои шахсоне ки ҷинояти дар қисмҳои 4 ва 5 моддаи 212 кодекси ҷиноятӣ пешбинишударо содир намуданд, новобаста аз намуди ҷазои таъин шуда аз адои ҷазо озод карда мешаванд. ҳамчунин шахсоне ки барои содир кардани ҷиноятҳои начандон вазнин ва дараҷаи миёна ба ҷавобгарии ҷиноятӣ кашида шуданд ё маҳкум гардиданд, ба истиснои шахсоне ки ҷиноятҳои
در مده‌های 7 و 8 قانون مذکور پیش بینی شده را صادر نمودند از جوابگری جنایتی و از ادای باقی مانده جزا آزاد کرده می شوند. طبق ماده 4 قانون مذکور محکوم شدگانی که برای صادر نمودن جنایت‌های وزنین محکوم شده از 1 حصه جزا را ادا کردن یا برای صادر کردن جنایت مخصوصاً وزنین از 4 حصه مهلت جزا را در جایهای محروم ساختن از آزادی ادا کردن از ادای باقی مانده جزا آزاد کرده می شوند. تشکر. در واقع سبک کردن یا که از جزا آزاد کردن یا که کم کردن جزا برای جامعه یک اقدام نجیب است و جامعه این رو صادقانه قبول میکند و بهر به زندگی شایسته گشتن همین گونه شخصانی که از جزا آزاد شدند و به نزد عائله‌شان برگشتند برای آنها یک شرایط و امکانیت فراهم آورده می شود. قانون مذکور وکالت مقامات دولتی را عاید به ترتیب تطبیق سند عفو و مهلت آن را که 2 ماه پیش بینی شده است معین نموده است. در اساس ماده 18 قانون مقامات اجرایی حاکمیت دولتی ولایت مختار کوهستان بدخشان، ولایت ها، شهر دوشنبه، شهر و ناحیه ها، مقامات خوداداره کنی شهرک و دهات، اینچنین مقامات دخلدار جهت با جای کار تامین نمودن شخصانی از جوابگری جنایتی آزاد شده تحت نظارت قرار دادن نابالغان و به تحصیل فرا گرفتن آنها، همچنین به قیدگیری و به حسابگیری یگانه شخصانی از ادای جزا آزاد شده وظیفه دار کرده شدند و قبول این قانون در عرفه جشن بزرگ ملی اهمیت مخصوص دارد. آن بازگوی سیاست پیگیرانه اجتماعی و انصار محورانه رهبریت دولت را باز هم تقویت بخشیده به تحکیم وحدت، ثبات جامعه و ارزش‌های بشردوستانه مساعدت می‌نماید. این سند پیام مهم دولت به جامعه است. انسان می‌تواند اصلاح شود، می‌تواند زندگی خود را از نو آغاز نماید و می‌تواند عضو فعال جامعه گردد. هر شخصی که از این قانون بهره مند می‌گردد باید درک نماید که دولت به او باور کرده است. این باوری مسئولیت بزرگ دارد. تنها با مهنت حلال، احترام به قانون و سهمگذاری در پیشرفت جامعه میتوان به این اعتماد پاسخ ارزنده داد. واقعا هم قانون جمهوری اسلامی درباره عفو نمونه روشن آن است که دولت حقوق بنیاد در برابر تامین قانونیت و عدالت با ارزش‌های عالی انسان نیز ارج می‌گذارد. این سند بار دیگر ثابت می‌سازد که در محور سیاست دولت تاجیکستان انسان شأن و شرف، حقوق و امکانات‌های اصلاح او قرار دارد. عفو نه تنها آزادی از جزا بلکه اعتماد دولت به انسان، امکانات نو برای زندگی شایسته و آغاز صحیفه تازه در حیات می باشد. محض به همین روحیه انسان دوستی، رحم و شفقت و عدالت اجتماعی یکی از دستاوردهای مهم دوران صاحب استقلالی تاجیکستان به شمار می رود. یادآور می شویم همصحبت ما بودند وکیلان مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان مدینه بابایان و میرشکر جلالزاده.